السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ محمد حسین خان دے نال، تے میں ہاں تہاݙا میزبان محمد حسین خان۔ ناظرین، جیوں جو تہاکوں پتہ ہے، اڄ 6 ستمبر یوم دفاع، تجدید عہد دا ݙینہہ منایا ویندا پئے، شہداء دی لازوال قربانی دا ݙینہہ منایا ویندا پئے، افواج دے جیڑھے شہداء ہن، انہیں دی قربانی دا ݙینہہ منایا ویندا پئے۔ تے اساں ایں وقت موجود ہیسے تحصیل جتوئی، ضلع مظفر ڳڑھ دے ہک قبرستان اچ، سخی سلطان محمود قبرستان اچ۔ اتھاں ساݙے علاقے دا ہک نوجوان محمد عرفان راجہ، جیڑھا شہید تھی چکا ہا، جیں ملک تے قوم دی خاطر اپݨی جان دا نذرانہ ݙتے، جیں امن دی خاطر اپݨا خون ݙتے۔ عرفان راجہ، اساں اڄ ہوندی مزار تے موجود ہیں۔ میں تہاکوں تھوڑا جیہا تعارف کرویندا ڄلاں جو عرفان راجہ 30 جون 2015 کوں آپریشن ضرب عضب دے دوران وزیرستان دتہ خیل اچ شہید تھی چکا ہئی، جیندی عمر تقریباً ہوں ویلے 25 سال، جیڑھا بالکل ہی نوجوان آدمی ہئی۔ او اتھاں ملک تے قوم دی خاطر شہید تھیا ہا۔ اساں ہنیں دی مزار تے موجود ہیں تے عرفان راجہ دا والد صاحب راجہ خان غزلانی ساݙے نال موجود ہے۔ اساں وی ہنیں نال حال احوال کریسوں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ الحمدللہ۔ کیا ہر سال دی طرح ایں سال وی فوج تہاݙی حوصلہ افزائی واسطے کرݨ آئی ہے؟ جی بالکل آئی ہے، 1 گھنٹہ پہلے تقریباً تھی ڳئن۔ لیفٹیننٹ فرحان صاحب آئے ہن تے انہاں دے نال کوئی پنج چھی آرمی والے اور وی ہن، جیڑھے تعزیت واسطے آئے ہن، فاتحہ خوانی وی کیتی نے گھر آ کے تے ساکوں مل وی ڳئے۔ متعلقہ انتظامیہ دے لوک او وی ہر سال آندے ہن، کیا ہیں سال او وی آئن؟ نہیں، او ہر سال آندے ہن، لیکن ہیں سال ہیں ٹائم تک نہ انہاں نے ساݙے نال رابطہ کیتے تے نہ آئن۔ ٹھیک ہے، تہاݙا ٻال ملک دی خاطر شہید تھئے، تساں فخر محسوس کریں؟ جی بالکل، میکوں فخر ہے، کیونکہ اے قوم دا ہک سرمایہ ہی ہوندن جیڑھا ملک دے راہ تے قربان تھیندن۔ ساکوں فخر ہے، میں اور پیغام وی ݙیساں کہ آرمی اچ اگر کوئی بھیجݨا چاہوے تو فخر دی ڳالھ ہے۔ جی، تساں آہدو بھئی عوام کوں وی ملک تے قوم دی خاطر آرمی اچ ونڄݨا چاہیدا ہے، کیونکہ ملک دا ہک حفاظت کرݨ واسطے کہیں نہ کہیں کوں اڳوں آوݨا تاں چاہیدا ہے۔ ٹھیک ہے۔ اے کہ نہیں کہ اساں بس ایویں ہی رہ ونڄوں۔ صحیح۔ پچھوں۔ بہرحال بہتر ہے۔ تہاݙا ٻال شہید تھیا۔ بالکل، میکوں فخر ہے ایں ڳالھ دے اتے۔ کتنی عرصہ تھی ڳئے؟ تقریباً 6 سال۔ ٹھیک ہے۔ 2015 اچ شہید تھئن تے 30 جون کوں۔ بھائی عرفان راجہ دے چوکھے ٻچے ہن سئیں؟ ترائے پتر ہن سئیں۔ اچھا۔ جی، چھوٹا چھوٹا اے ہے محمد ریحان عرفان، جیڑھا ساݙے نال ہے۔ ٹھیک۔ تے او ݙو اپݨی امی دے نال ہن۔ ٹھیک ہے۔ جی۔ سو ہک دفعہ ولا اپݨی عوام کوں پیغام ݙیو۔ ساݙا ایہو پیغام ہے کہ آرمی اچ بھرتی کراؤ، ملک تے قوم دی خدمت کراؤ، تاکہ ملک ترقی کرے، نہ کہ پسماندہ رہ ونڄے۔ صحیح۔ تاں دوستو، ݙیہدے پئے ہاوے بھائی عرفان شہید دا والد صاحب راجہ خان غزلانی ساݙے نال موجود ہا۔ او آہدا پیا ہئی بھئی ساݙے عوام کوں، اساں لوکیں کوں چاہیدا ہے کہ اساں اپݨے نوجوان ہی پاک فوج اچ داخل کروں، پاک فوج اچ بھرتی کرواؤں، تاکہ او ساݙے ملک دی حفاظت کرن۔ تاں دوستو، میں تہاکوں اتھاں اے لازمی ݙسیساں جو اڄ اساں اگر سکون دی، پرسکون زندگی گزریندے پیوں، پرسکون نیندر کریندے پیوں، تاں اساں ہی اپݨی پاک فوج دی وجہ نال ہے۔ ساکوں چاہیدا ہے اساں پاک فوج دی سپورٹ کروں۔ تاں اے شہداء وی ساݙے واسطے عظیم لوک ہن۔ شہید کی جو موت ہے وہ قوم کی حیات ہے۔ شہید کوں کݙیں مردہ نہیں آکھیا ویندا۔ میرے وطن میرے بس میں ہو تو تیری حفاظت کروں میں ایسے، خزاں سے تجھ کو بچا کے رکھوں، پہاڑ تجھ پہ نثار کر دوں۔